کپڑے گھنو کپڑے، پوپٹ خان دے مشہور کپڑے۔ کاٹن دا سوٹ ہووے، ریشمی سوٹ ہووے، پوپٹ خان کنے ہر کپڑا ملسی۔ کپڑے گھنو کپڑے، پوپٹ خان دے مشہور کپڑے۔ ادی ہووے، بھرا ہووے، جیڑھا بھی ہووے، تے کپڑے تساں کوں لیڈیز بھی ملسی، جینٹس بھی ملسی۔ او کپڑے گھنو، کپڑے گھنو۔ ریشمی کپڑے، کاٹن والے کپڑے، پوپٹ خان دے مشہور کپڑے۔ ول کہیں دی کال آئی ہے یار، اللہ خیر کرے۔ اچھا، گھر the phone ہے، بھرا الویندا پئے۔ ہیلو۔ کیا تھئے ابے کوں؟ ابا مر ڳئے۔ ابا مر ڳئے میݙا۔ اوئے ابا۔ اڑے لالے کیا تھی ڳیا؟ اڑے لالا روندا ٻیٹھے، او دلا، ایسے کیا؟ او لالا، کیا تھی؟ او لالا، کیا تھی ڳیا؟ کیا تھی؟ او میݙا ابا مر ڳئے۔ اوئے یار، ݙکھ دی خبر۔ ارے، شانت، شانت۔ او میݙا سوہݨا ابا، میݙا دلیر ابا۔ لالا، کتھوں ڳئی؟ کوٹھیا دا واں، کوٹھیا۔ اوئے یار، ݙکھ دی خبر ہے۔ ولا کہیں کوں پردیس تے نہ موکلے یار۔ مٹھو، توں ݙو پھیرا۔ او ابا میݙا۔ پر اللہ دی ڳالھ ہے او۔ او میݙا ابا، سوہݨا ابا۔ او لالا، اچھا، بس، بس۔ غریب دی زندگی تے نہیں آئی۔ ہر کہیں کوں اڄ ہلݨا ہے لالا۔ میں 100 جوڑے چاتے ہم۔ ہاں۔ وکݨدا وکݨدا چار پنج بچے نہیں، اگر وکڑی جو ونڄن ہے، میں پچھوں تے کوٹھیا ونڄاں، اپݨے ابا نال ملاں۔ اوئے، بس ہکڑے کیا کریجے لالا۔ اوئے، اوئے۔ لالا، پاݨی پیسی؟ توبہ۔ پاݨی ݙے لالے کوں۔ اوئے، میکوں کجھ نہ کھپے، بس میکوں پہنچاؤ ابے کنے۔ لالا، ہݨ کوٹھیا دا سفر پرے، ہݨ توں کتھاں پڄسیں؟ اوئے، ہݨ میں ابا کیکوں آکھیساں؟ ابا توں میکوں آکھیں۔ میݙا ابا میکوں ڈیلی 1000 روپیہ ݙیندی ہئی، او ہݨ میں کہیں کنے گھنساں؟ آکھ نہ میں ݙیساں۔ اوئے بس کر، بس کر، رو نہ لالا، رو۔ او ول ول کہیں دی کال ہے، 2 منٹ۔ بھرا دی کال ہے، اللہ خیر کری۔ ہیلو، کیا ہے اماں کوں؟ ول کیا تھیا؟ لالا، کیا تھیا؟ میݙی اماں دا مڑس مر ڳیا، ݙو ݙو قضیے تھی ڳئے۔ او یار لالا، توں سفا پاگل، اسیں کوں پاگل کریندا پئیں۔ اوئے، اوئے، اوئے۔ کیا قضیہ ہے؟ او لالا، بس ہے۔ 2 منٹ، 2 منٹ، ول کال ہے تیری، اللہ خیر کری۔ ہیلو، ہاں، کیا ہے میݙی گھر والی کوں؟ اوئے، اوئے، اوئے۔ ول کیا تھیا لالا؟ میݙی گھر والی دا سوہرا گزار ڳئے، ترے ترے قضیے تھی ڳئے۔ اوئے۔ او لالا، توں پاگل ہیں، اسیں کوں پاگل کر چھوڑے، کیا قضیہ ہے؟ کیویں کیڑھا قضیہ ہے؟ میݙا ابا مر ڳئے، ہاں۔ میݙی گھر والی دا سوہرا مر ڳئے، ہاں۔ اماں دا مڑس مر ڳئے، ترے ترے قضیے تھی ڳئے۔ او لالا، ہکو ہی ہے۔ کیویں ہکو ہی ہے یار؟ ابو۔ یار لالا، توں سفا ایویں پاگل کر چھوڑے، کیا کر چھوڑے؟ لالا، ساݙے دماغ سور پا چھوڑے۔ اے توں ہݨ تساں کپڑے گھنو۔ ہاں۔ اے منحوس جوڑے ہئی، اگر اے وک جاندے تاں میں اپݨے ابے دا منہ ݙیکھدا، اے چینڈرے کپڑے نہیں وکے، ایں کرے میں نمی ڳیا تے کپڑے دے پچھوں میں اپݨے ابے دا منہ نمی ݙٹھا۔ لالا، اساں تیرے دشمن کونی، کپڑے توں چا ونڄ۔ 2 منٹ، 2 منٹ والا کال آئی ہے، دے دے۔ ہیلو۔ اچھا، کفن چوکھے کیتی آواں؟ ہکڑا۔ ہکڑا؟ قضیے ترے، کفن ہکڑا، میکوں چریا کر چھوڑے نے۔